اشارو ڪندا هيا بيهوشيار اتي ائين پيو ڦري جيئن چيچڙي ڦرندي آ. هڪڙو ڏينهن، ٻيو ڏينهن، ٽيو ڏينهن گذريو. ٻي پري جي نماز پڙهي نڪري آيا. ماڻهن وڃي چيو قبلا عبدالرحيم جي حال تي ڪو رحم فرمايو. عبدالرحيم جو حال اهڙو ٿي چڪو آ، ٽيو ڏهاڙو آ. الله جي ذات بابرڪات جي پياري ڪامل ٻانهي فرمايو، هلون ٿا، جنهن جو مٿان اچي ڪري بيٺس، تنهنجي حبيب ڪريم جا غلام عبدالرحيم اٿي مٿي. ڪپڙا ڪراڙا ڪراڙا ٽيڙي ٽيڙي دير انڌير ٽيپري پڙهون ته ٿا، تو ته ٽي ڏينهن گذاري ڇڏيا، نماز ئي ڪانه پڙهي، ڪير پڙهندو؟ نماز ئي ڪانه پڙهي، ڪير پڙهندو؟ قدمن تي ڪري ٿو چوي، واهه مرشد سهڻا، واقعي مان هر شيء مڃي، پر واقعي مڃيم ته تو وٽ مديني جي مير جي محبت جو درياء. سبحان الله. عبدالرحيم ڪروڙي رحمة الله تعالٰي عليه مجاهد جهاد جي لاء ٿو نڪري، مير مٿان ٿو چڙهي. سبحان الله. ميرن ساٿ ڇڏي ڏنو، حالانڪه مير بجار کي حڪومت وٺي ڏيڻ وارو گروڙي رحمة الله تعالٰي عليه هو. ياد رکو الله وارن جا ويري اصل کان اچن پيا، اصل کان اچن پيا، هاڻي به هوندا، قيامت تائين هوندا، پر الله وارن جون لوليون ذڪر جون به قيامت تائين جاري هونديون. اسلام جا غلام حضرت مخدوم عبدالرحيم گروڙي رحمة الله تعالٰي عليه اهڙي جو تيار ٿيو ته ڪل 313 ڄڻا. پاڻ فرمائن ته اهو مون سان هلي جيڪو باشريعت هجي. جنهن کي دستار ٻڌل هجي، سنت تي ڏاڙهي هجي، مون سان اهو هلي. الله وارن جو ڪمال. 313 ڪجهه ٿورا ئي گهڻا. پوء ماڻهو وڏيرا ٻيا شهيد ٿي ويندا، تمام ٻارن جي وڏي سخت آ، اتي پريشاني ٿيندي، هي ٿيندو، پڇاڙي سندي ماء کي وڃي منٿ ڪين، ماء هن کي چيو، عبدالرحيم ابا تون ايڏهن نه وڃ، جي ويندين ته مان سڃ نه بخشينديمين، مان توکي موڪل ڪانه ڏيندم. ٽي دفعا چيائينس. چوٿون دفعو ٿو چويس، امان موڪل ڏينم نه ڏي، تنهنجي موڪل جو پروانو مون وٽ لکت ۾ موجود آ. هاڻي ته گهڻي موڪل ڪانه ٿي ڏي، تو ته موڪل مون کي ڏني آ، پر مان پنهنجو اخلاقي فرض هو جي بچاء ڪيئن موڪل ڏني مين. چوي سوچيو ته مڙ ڳالهه ٻڌ، توجه ڪجان سڄڻ، توجه ڪجان سڄڻ اها ڳالهه سمجهه ۾ ايندي. حضرت مخدوم عبدالرحيم گروڙي ٿو فرمائي ته مان ڳالهه ٻڌ، تون ننڍڙي هئينء، ٻڪرين جي ڌڻ سان تاڙي رهي هئينء، گهر جي ئي ٻاهران ٻڪرين سان بيٺل هئينء. اچانڪ طوفان آيو، انڌيرو آيو، ان طوفان ۾ تون هڪڙي کاهي هئي، اتي لڪي ويٺينء، هڪڙو گهوڙي تي جان سوار ٿي آيو، هن توکي ورتو، توکي پنهنجي گهر ۾ اندر داخل ڪري در ڏئي موٽي آيو، توکان ٽي دفعا موڪل ورتئين، مان هاڻي اجازت آ تو چيو ٻچا وڃ، هاڻي اجازت آ تو چيو وڃ، هاڻي اجازت آ تو چيو وڃ. او امڙ ياد رکجان، تنهنجي جواني هئي، تنهنجو بچپن هيو، پر اهو جيڪو جوان گهوڙي سوار ٿي آيو، مان عبدالرحيم جو روح هيو. مون توکان موڪل وٺي ڇڏي آ، اجازت ڏينء نه ڏي، مان جهاد تي ويندس. عبدالرحيم ڪروڙي به ٻولي ٻولي ڇڏي ٿو، عبدالرحيم. سبحان الله. دستگير سڻو دکڻا وجود وارو ڪامل هاڻي چڙيو ڦڙيو چند گجي ٿو گروڙ ۾. ٻنهي جو خير گروڙ ۾ گڏجي رهيو آ. پر عبدالرحيم گروڙي جڏهن تون دنيا ڇڏي، خدا جو قسم آ دنيا ڇڏڻ کان بعد ۾ بزرگ هي لفظ ٿي دنيا ڇڏي آ، دنيا ڇڏڻ کان بعد ۾ عبدالرحيم گروڙي جي قلم مبارڪ هٿ مبارڪ جنبش کاڌي لکيائين ته موت نه ماري مرد. سبحان الله. سيدنا ڪرڻ کان بعد ۾ حضرت سائين مخدوم اڪرم ڪروڙي جو شعر فرمايو. اک موت نه ماري مرد، پر مرد مارن موت کي. موتان اڳي فوت جرا آهن جهان ۾. چئي ٿو موت مرد ڪونه ماريندو آ، مرد موت کي ماريندا آهن. الله جا ڪامل ٻانها، محبوب ڪريم جا غلام، الله وارن جو خير، الله وارن جو ذڪر آ. الله تعاليٰ فرمائيندو آ ته تون نماز ۾ به دعا گهر ته مولا انهن ڪاملن وارو رستو نصيب فرما. توکي مبارڪ هجي ته ڪاملن وارو رستو تو وٽ آ، ولين وارو رستو تو وٽ آ، حيدر ڪرار، پنجن پاڪ، 12 امام، صحابه ڪرام وارو رستو تو اسان وٽ آ. پوء اسان توهان جي لاء اڄ به عيد، سڀاڻي به عيد آ. مري قبر ۾ پهچنداسون جڏهن ديدار ٿيندو اتي به پنهنجي عيد آ. اتي عبداللطيف ڀٽائي گهوٽ رحمة الله تعالٰي عليه دعا ڪري ٿو فرمائي ته جڏهن عاشق قبر ۾ پهچندو آ، مديني جو مير مهرباني ڪري ايندو آ. سبحان الله. جڏهن قبر ۾ عاشق پهچندو آ، مديني جو مير مهرباني ڪري ايندو آ، قدم را ڀري ايندو آ. سبحان الله. محبوب جڏهن ايندا ته پوء حضرت عبداللطيف ڀٽائي سهڻو ٿو فرمائي ته جڏهن محبوب ڪريم وري واپسي ڪندا ته قدمن جي ڪريم مصطفيٰ کي اجرو ڪندو. سبحان الله. اي پير پوندي شان، مٽوندي شان، رهي وڃ رات بنڀور ۾. بنڀور چئبو آهي قبر ساميء کي. ۽ ان ۾ رهي وڃ، هڪڙي رات رهي وڃ. رات کي رکندا جڏهن مصطفيٰ ڪريم جي ذات برڪات قبر ۾ ايندا، واپس ٿيندا ته قبر ڪيترن ڏهاڙن تائين ڇا پر جنت جو دروازو کلي ملندا. حضور جي صدقي من ربڪ، تنهنجو رب ڪير آ؟ دين ڪهڙو اٿئي؟ هن صورت کي سڃاڻندو هئين. تو جهڙو عاشق هوندو، جهڙو فرشتو ڇڏيو، مين تو مر ڪي پهچا هون يهان اڪ دلربا ڪي واسطي. آيو ئي ان دلربا جي صدقي آهيان، ان محبوب جي ديدار جي لاء مان آيو آهيان. صلي الله عليڪ يا رسول الله، وسلم عليڪ يا حبيب الله. نماز ڀلي آ، روزو ڀلو آ، زڪوات ڀلي آ، حج ڀلو آ، نيڪي جو ڪم ڀلو آ، سڀ ڪم ڪر ڀلا نيڪيء جا، روزو نماز اي پڻ چڱو ڪم، پر اڃا ڪو ٻيو ڪرم جنهن سان بچي پرينء کي. روزو ڀلو آ فقير، نماز ڀلي آ پڙهه، حج ڀلو آ ڪر، ڪعبي جو طواف ڪر ڀلو آ ڪري، پر خدا جي ذات جو قسم آ اڃا ڪو ٻيو ڪم آ جنهن سان مديني جو مير راضي ٿي پوندو آ، اڃا ڪو ٻيو ڪم آ جنهن سان مديني جو مير راضي ٿيندو آ. سائين اهو ڪهڙو ڪم آ؟ اهو الله جي ڪامل وليء جي هڪ ڪامل نظر آ. وليء جو پيرن جي پير دستگير وٽ سماج کڻي آيا، هڪڙا مفتي منجهي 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 ڦري دنگ ڪيائون، پر سوال جو جواب نه پيو اچي. سبحان الله. سبحان الله. سوال جو جواب ڏي. هن چيو سائين مان ٿو چوان ته مان اهڙي عبادت ڪيان جنهن عبادت ۾ ان ٽائيم ڪو به مون سان شريڪ نه هجي. ڪري ٻڌايو سبحان الله جو جواب ٻڌائيندم ته تنهنجو وار وار ڦري پوندو. سبحان الله. سبحان الله. ته ضرور تو سان تون عقيدو ته پڙهندو هوندين، پر ٻي ڳوٺ ۾ ڪو پڙهندو هوندو، ٽئين ۾ ڪو پڙهندو هوندو، ڪوٽ ڪو پڙهندو هوندو، پڪي ۾ ڪو پڙهندو هوندو، مڪي ۾ ڪو پڙهندو هوندو، مديني ۾ ڪو پڙهندو هوندو، روزو رکندي ڪڏهن به ڪنهن نه ڪنهن روزو رکيو هوندو، مجازا ٻيو نه ته نفلي نه ته فرضي روزو رکيو ضرور هوندو. الله جا ٻانها اهو سوال هو گهمائي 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 مفتي لاجواب رهجي ويا، جن جو بغداد ۾ محي الدين مير وٽ آيا. آيو؟ محي الدين مير وٽ آيو، پيرن جي پير وٽ آيو، روشن ضمير وٽ آيو. حضرت عبداللطيف سهڻي دعا ڪري فرمايو، پيران شاهه مدد ڪر، اچي ٿي وير، لله لڳ لطيف چئي، هر قاضيء ڏي پير، اولاد علي شير، سرڪار ماڙ مريد تي. پيران شاهه مدد ڪر، سڻي دادي، آهين عبداللطيف جو حسني تون هادي، بادشاهه بغدادي، سرڪار ماڙ مريد تي. پنهنجي دربار ۾ آيو، پاڻ فرمائن ٿا ته او سوالي سوال ڪرڻ وارا عالم، اچو سڀ گڏجي الله جي گهر بيت الله ڏي ٿا هلون، توکي سوال.